بسم الله الرحمٰن الرحيم اڄ آئون سانگهڙ ۽ سنڌ وارن کي هڪ اهڙي شخصيت جي باري ۾ ٻڌائڻ وڃان پيو تعارف ڪرائڻ وڃان پيو ان شخصيت جو نالو آهي فقير الهه ورايو نظاماڻي جيڪو مکي ٻيلي ۾ حضرت سائين روضي محمد راشد روضي ڌڻي جي طرفان رکيل بنياد هڪ مسجد هئي ڏڏر واري مسجد ان جي ڀر ۾ رهندڙ آهي فقير صاحب پاڻ تمام وڏو سگهڙ شاعر آهي. ڏور بيت جو شاعر آهي، ڳجهارتون ڄاڻندڙ آهي، ڳجهارتون ڳوليندڙ آهي. ان کان علاوه سندس بيت به اٿس. سندس والد صاحب پڻ جيڪو آهي جماعت جي راڳ جو وڏو ڄاڻو هو. ان کان علاوه هور تاريخ ۾ سندس والد صاحب کي لاڙڪاڻي جي وارهين شهر واري لوڙهي ۾ رکيو ويو ۽ اهم ڳالهه اها آهي ته هور تاريخ ۾ سندس ڏاڏو ۽ سندس ڏاڏي کي انگريزن گوليون هڻي شهيد ڪيو هو. اهڙي عالم شخصيت، اهڙي ماهر ۽ سگهڙ شخصيت فقير الهه وارو نظاماڻي کي سانگهڙ وارن سنڌ وارن وساري ڇڏيو آهي. شگر جي تڪليف جي ڪري سندس اکين جي بينائي ڪمزور ٿي وئي آهي ۽ ان کان علاوه ان شخصيت جيڪو آهي پنهنجو. ڪن جي ٻوڙاڻ اهو به ان جي لاء مسئلو آهي علاج نه ٿيو آهي ته حڪومت کي گهرجي ته سندس علاج به ڪرائي ۽ اهڙي شخصيت کي اجاگر ڪري ۽ سرڪار کان علاوه حر تاريخ جي جماعت سڳوري به هن شخصيت کي وساري ڇڏيو آهي اچو ته پاڻ ان حر تاريخ جي ان تاريخي پس منظر رکندڙ شخصيت سان گفتگو. سائين بادشاهه آيا آهي. پنهنجو ڇٽ ڌڻي آهيان پر انهيء کان اڳ جي ڪوٽ ڌڻي آهيان. جي ڪوٽ ڌڻي ماشاء الله جي جي. هائو پوء ڪوٽ ڌڻي آهيان جو اٿي مهران فقير اٿي ڪنڊا. هائو. انهي جا تي مهران فقير جي هئي وان. پڇي نداماڻي اسان تي ٻيٺل هي جو ٿورا ميل پنڌ آهي. جي جي. اٿئي ٻيٺل هئي. جي. نداماڻي آهي مهران فقير کان پيڇ جي دعوت هئي ٻاجهريل تي. پکا هڪڙا منٽ بند ڪر هڪ منٽ بس. ٻاجهريل تي دعوت هئي جتان ملي تڇيل ٻلات مان سڏيندي بهڻي جي دعوت هئي. مهرا فقير جو اکيان چي مهرا فقير اٿي پير سائين آيو آ ٻاجهريل تي هل ته دعوت کائي اچون. چي آئون ڪونه ٿو هلان پير سائين پاڻهي مون ڏي ايندو. نداماڻي اکيان کي مهرو ڦري آ مارونس. هڪڙي کيا نه هالي دعوت کائون رات ڪرائون پڇي به ڏهجون. پير سائين بادشاهه پرو اڳي هوندي ماڦي ٻيا هوندا مهري ۽ نڪور هوندا ها. جي جي. ماڦي چڙهيا پير سائين. جي. ايڏو اي رانٽي جي نالي جي رانٽي جي موري ڪنو نالي مٿي هڪڙي ڪنڊي کڙي آئي. جي. انهي جا تي پير سائين بادشاهه آيا. پاڻ فرمايو، درويش ڪهڙي پاسي آ؟ سبحان الله. چي قبلا درويش ته آهي پر پهو ڪونهي. چي درويشن تي هلڻو آ پهو پڇڻو ئي ڪونهي. سبحان الله. جنهن مهل آيا به پير سائين بادشاهه محراب فقير کان ڀڄ وڃي ٻڌاياني ڏانت به نار چ ٻوڙا. جي. محراب فقير رکياني ته پير سائين بادشاهه چئي ٿو. پٽ the لونگي هنس چاء جاما پائي راڳ ڳائيندا ياد ٿي. واه. راڳ ڳائيندا ويا ته ماٿي تي ڪونهي رکي مست تي ڪونهي تي رکي. واه. لونگي. واه. اٿي به جماعت ڪاڙجي پئي ته پيسي جي ماٿي جي ڪونه رکياني. ها. رکي ڪونه ڪو ۽ مست تي ڪونهي رکي. ها. محراب کي اکر ته. واه. چي ماٿو خالي هو پيسي هو ئي ڪونه ماٿي ۾. هل. پيسي ستين آسمان سان هو قدم هو مست جي ڪلهي تي اهو نيرائو رسيو آ تڏهن رکيو اٿم ڪاڙ سان آ ڪيو. واه واه واه. ڏاند وڙها به نار ٿي ۽ انهي جا تي ڏاند ڪتب تي اڃا سڌا آيا هي اٿئي سير تئي. ڪاٽيا اوزار به اهڙي آئي. پاڻ فرمايو ڀڄو ان درويش ڏاند ڪوئي جيڏو ان همراهي ڪرايو. ڏاند ڪٺاني پڇي پوئين تنبو جيڪي آئي. اهي رکيان اڳلي ڪوس بند ڪرڻ. واه. پڇي ته واڻي ٻيٺل هي نداماڻيء سهاري. واڻي. واڻي. اڇا. اڃا تائين نم هئي ميڏي سانڀر تي ڀتيان ٺهيان پيا. ان واڻي ڪنهن جا نالا ياد هي؟ جي؟ ڪنهن واڻي جا نالا ياد هي؟ نه واڻي جيسا. ها. ۽ ٻئي جي ڀلي نالي گهڻي نالي هي. اڇا. ڳوٺ وڏا. ان واڻي جا نالا ڳوٺ ڪيا ها نالا ڪيا ها ڳوٺ دا؟ يار نالا اونت سڏيندا ته ٻيلاٽڻ ها. ٻيلاٽڻ. توڳاچ. توڳاڇا، ديهه توڳاڇا. ديهه ڪونه هوندي اڳي. ديهه پڇي ٺهي. نالا ڪيا توڳاڇ. توڳاڇ آهي ڪيون جو توڳاڇ جي ڍنڍ سڏبي. اڇا. هملي ڏيک تپا ٿئي ته مٿو سينهوريان، پڇي لٻ، پڇي انهي پاسي سمجهي ته اولهاندي پاسي توڳاڇا هوندا پئي. توڳاڇا نالا ڪي اهو ڪي واڻي دا نالا ڪيا؟ ڍنڍ دا نالا. ڍنڍ دا نالا ٺيڪ ٺيڪ اڇا. ڍنڍ دا نالا. اتي معنيٰ واڻي جي ٻيٺا ڳوٺا وڏا. ڳوٺ وڏا. اڇا. اي او جيڪي سانگهڙ جي مرچون رهي نه. ها ها. انهي ري مائٽ رهي. اڇا صحيح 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 ها پڇي. پڇي انهي کان اڳي سامان چاهي. هائو. سامان وامان آندا ني. جي. نگر راستا ڪتا ني. رات دا نگر ٿيا صبح رات ٿي. پير سائين بادشاهه چڙهيا. جي. پير سائين ته ڳيا هليا. ننداماڻي کي واڻيء کن. جي. چي توهان جو جيڪو سامان آ پئسا وٺو. جي جي. تڏهن نگر هوندا چڻي ٿي مٽر ٿي مڱ ٿي مسور ٿئي. هائو هائو هائو. گوشت انهي جي گهت ٿئي. هائو. اڇا چي ته اسان جو ڪجهه ڪونه کٽو آ. واهه. هي قدرت الائي ڇا جي هي. سبحان الله. اسان وٽ ٻوريون جهڙيون آهن تهڙيون ڀريون پيون. سبحان الله. اسان وٺون ڪجهه ڪونه ٿا. واهه. پڇي ڪونه ڪٿاني. هائو. ۽ ميرا فقير اٿئي ها. اڇا. اي ميرا فقير جنهن جي نالي مقام هي انهي ڳالهه انهي ڳالهه پئي ڪري. اي جيڪو ڏڏر والا مقام آهي نه. ٺيڪ هي. انهي جي رکيل هي. اهو ڏڏر والا مقام مشهور هي يا ميرا فقير وارا مقام پڇي نالا پئي. ميرا فقير پڇي the ڪوٽ ڌڻي ڀرين. معنيٰ اهو پهلو اهو قبرستان پهلو آهي. ها. اهو مقام ڏڏر جا مقام سڏيندا.